سرکس کنگا۔ ناڑی پانسل گروا وجنگا، ناڑی گلاب جوڑیاں جنگا۔ دوست دمبیرو گھوری ہیں۔ بڈا سازیگر سرندا وجنگا۔ استاد غنی وتا کہ محفلا کنگا، علاقہ ہرنائی ہیں، ادا مئے دوستانی فرمائش ہیں۔ دبئی آلی فرمائش ہیں۔ میر خان گورشانی اسپیشل فرمائش ہیں۔ اور ہرنائی پولیس تھانہ صحبت لانگاڑی فرمائش ہیں، کرم خان گورشانی فرمائش ہیں۔ کہ کرم خان گورشانی دبئی آلی فرمائش ہیں۔ ناڑی غوث بخش کوسغ فرمائش ہیں۔ ناڑی غوث بخش کوسغ فرمائش اسپیشل۔ اللہ دوستاں خوش کنا۔ نیلی علاقہ دا اصغر مری فرمائش ہیں۔